مان صفا نه ڏيندومانس حصو، ٻڌائي ڇڏيان ٿو. ڇو نه ڏيندؤ، اسان جو حق آ، خودن ڳالهاء نه بيٺو آهين، وات پٽيو. خودن ڳالهاء ته موچڙو منهن ۾ هڻندومانس مان. ڇو هڻندو، مان وڏو ڀاء آهيان ان جو. مان جو ان جي گهر واري ويٺي آهيان. بابا آهستي آهستي، تون گهر واري آهين توکي خبر ڪٽي اٿئي. به نه ٿي مائي، هان ٻه ٽرڪيون ڏاج جا کڻي آئي ڀري، ڪوتو به ڏنئون ڏاج ۾، اهي ئي ته پرڪار ئي وري حصا وٺڻ آئي آ، هو ڪيئن ٿو ڏيڏر ڏس تارا ٽمڪائي ويٺو هن جا تارا هڪڙو منٽ هڪڙو منٽ. مان ٿي چوان موچڙا ته مان انهي کي هاڻ هڻان. ٺهيو ٺهيو، پنهنجو منهن ڏٺو اٿئو، هيڏو ته منهن اٿئو جنهن سان ڳالهايو ٿيون. ها منهنجو منهن، تون به گهٽ ناهين واٽ ڀاء هڪڙو منٽ ڳالهه ٻڌو، مان هن کان پڇان ٿو، اڙي حصو وٺندين؟ بس ڳالهاء نه. جواب ئي نٿو ڏي. هتي تنهنجو منهن پيل آهي واتن ۾. ڳالهاء نه ڏيڏر، ڪيئن ٿو تارا ٽمڪائي. بي حياء ٿي پڙهائي وٺي آئي اٿس هيء. ڇا جو پڙهائي وٺي آئي آهيان؟ هيء ٿي ڳوٽان کي ڏئي شطرنگ جون هيء ڏسين نه ٿي لڌڙي. اسان کي حصو کپي بس. ٽيبل نه کڙڪاء مائي اسيمبلي ناهي هتي گهر آ جو ٽيبل کڙڪائي ڪري تون عدم اعتماد آڻي ٿي. ها ته مان به ايم پي اي ٿي ويندس ڪجهه عرصي کان پوء اليڪشن وڙهندس. اليڪشن وڙهندي هن کي ڏسي ته شيخ رشيد جو روح لٿو شادي عمر لاء توبه ڪري ڇڏي. ڇو ڇو؟ ها توبه ڪري ڇڏي هيء جو منهن پيس نه ها. هن اسان جي وچ ۾ گهر ۾ پرايو نالو ڇو کنيو ٿي. پرايو نالو ڇا انهي کي ڪانهن رنا پسند ها ڪي تنهنجو ڀاء انڌو ٿي پيو. تو جهڙي رنڻ کان واقعي ڪنوارو ڀلو آ. هي ڏسو هي توهان کي ٻي گهر واري نه ملي جنهن کي هر ٻئي ڏينهن ڏاڙهي نڪريو اچي. تڏهن ته مان چوندو آهيان هن کي ته ڪريم بخش ۽ خدا بخش، باقي ڇا ها چوان. ڪريم بخش ۽ خدا بخش، هن کي ڏسين نه ٿو ڏيڏريء کي، ڪيئن ان کان پڙهائي وٺي آئي آهي، تارا ٽمڪا هڻيس نه ٿو موچڙا حصا وٺڻ آيو آهي اسان بابا کان. تون چپ ڪر، مانجو ڀاء تنهنجو ڏير آ، تنهنجو عزت ڪندو آ، هو ڳالهائي ئي نه ٿو نه، گونگا ڳالهاء. بيستا ڳالهاء هاڻي. ان کي مان چپ ڪرائي وٺي آئي آهيان ته هو ڪونه ڳالهائيندو. ڪيئن ڳالهائيندو؟ سمجهائي وٺي آئي اٿس. تون ڳالهاء نه موها، تون ڇا جي لاء چپ ڪري ويٺو آهين؟ پاڙن پٽين ڪو سروٽو هڻي ها ڀلو. سروٽو مان هڻان. گهران ٿو چاهي سو. تون گهرين ٿو چاهي. هو ڏس نه آيو اڌو توهان کي ڏاڪڻ. به ڪا مائي نه ملي، مردن جهڙي زائفان کڻي آيا آهيو. ها مردن جهڙي. ڇو اسان ڳوٺ جون کيرن مکڻن جون پلان توهان وانگر ڍٻل روٽي کائي منهن ئي ڍٻل جهڙو ٿي ويو ٿي. پوء اسمارٽ ته هوندو آهي نه ماڻهو ڍٻل روٽي کائي به. سمارٽ. کٽ جي پائي جيتري آ هلي آ جهيڙا ڪر جهيڙا ڪر اسان سان. مان چوانء ٿي ڳالهاء پنهنجي ڀاء سان ته ڏينديمانء توکي رات گهوٽو. بابا صبر ڪر ٿورو صبر ڪر او تون ته صفا اصلي هي توهان هن کي چاٻي ڏيندا آهيو جو چپ ئي ڪونه ڪندي آ بس شروع چپ ئي ٿيندي آ ڪونه ته. ڪندي آ وڏيون ملڪيتان اٿو ها جيڪي حصا ڏيون هيترڙي آ جاء جي ٽڪري ان ۾ حصا وٺڻ آيو آ. ڀائي اسان کي اڌ سامان کپي هتان هي ڪجهه شيون کڻي ڏيو ڪجهه هيڏي به پيون آهن اهي به ڏيو ۽ گهر جو به اڌ اڌ ڪريو. ها تون ڏاج کڻي آئي آهين نه، مان ٿي چوان ته هي ريڊيو هڻي ٻوٿ ڀڃي رکنديمانء. هل. ائين هڻندينء جو تنهنجي بادشاهي آ. ها بادشاهي آ تنهنجي مان چوانء ٿي. توبه زاري سمجهه اسان کي نٿو اچي. جائداد اسان ٻنهي ڀائرن جو آ، وچ ۾ پرايون مايون اچي وڙهن ٿيون پيون. پرائي هيم مان ڌاري هيم تنهنجي زال آ. مان به سڀاڻي پرائي جو خدا ٻچا ڏيندو ته پوء ڪاٿي هلي بر ۾ ويهنداسين يا ڪاٿي ويهاريندين ٻچا. هو ته ڏس وائڙو وائڙو ڏس ته ڪيئن ٿو تارا ٽمڪائي. تو هن کي ته مان بوٽ هڻان ٿو تون هتي پڙهائي مان هن کي وٺي آيو آهيان ته جائداد ورهائيندين تون اهڙو معتبر آهين تون هان. بوٽ ڪيئن هڻندؤ منهنجي هوندي منهنجي مڙس جو ڪو نالو ته هتي کڻي. نالو مان هڻانس ٿو بوٽ ڇا ڪندي. مان ڏسندس ته ڪير ٿو ڪري. ڇا اسان ڪندينء؟ هڻنداسين ته ها ڪيئن مان نه به تنهنجي منهن وائپر ئي وائپر هاڻي سان منهن ڪٽيندس پنهنجو ها بند اهڙي ڪر. معتبر وڙهو نه وائي ٿي وڙهو نه. وڃ پاسي کڻي ٻاهر ٽوڙي پري ٿي ويو توکي حيا ئي ڪونهي ڇا رنا هيترڙي ۽ گذري ڪيئن ٿي جهيڙا ڪري. نه مان ڪونه ڇڏيندس توهان کي. ڇا نه ڇڏيندينء؟ نه مان ڇا جائداد وٺي رهندس. جائداد وٺندي هو ته ڏس اکين کان انڌو هو ته ڏس بي حيا. ڇڏ نه تون. نه هن کي ڪونه ڇڏڻو آ. جاني ڇڏ نه تون بس مان ڪو وڪيل ڪيان ٿو ڏسان ٿو مان پنهنجو جائداد حصو وٺندومانس مان هاڻي وڏو ڀاء مان هڪڙو لفظ ڳالهايو آ سڄي محفل ۾ تان جهيڙو ڪيو ادي مان کي جوٽ هڻي پيو مان ڪجهه نه چيومانس. ڏسين تون ڳالهائي ڪيئن ٿي. بس تون هل ٺيڪ آ بس اسان وڪيل ڏسنداسين ڀاء وڪيل. هل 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 وڪيل ڪندو وڪيل ڪندو رن مريد مانجا به وڪيل ڏٺل آهن مان جي پاڙي ۾ رهندو آ وڪيل ڏهه وڪيل ڪندس ڏهه چمچا واکو ٿي هل زائفان جي ڪڍ ڪيئن ٿو گلر وانگر لور لور ڪندو وتي لور لور ڪتو جي هجي باهه ڏئي ساڙيان.